جی؟ کیویں؟ کیا کرݨ آیا ودیں؟ کہ میں پیسے دے نیڑے نہ ونڄیں پیا، جیب میݙی کوں چھوڑ ݙے۔ ہٹ ونڄ۔ پیسے ودے نہیں۔ اوئے ظالم دا پترا۔ میں ݙکھا۔ اے اُتے ݙے۔ اے کٹ کتے سائیں۔ ویسے توں ناراض نہ تھیویں، انہیں دے وچ تیرے کوئی 10 دے ودن تاں چا۔ اُتے، اُتے تھی آ، اُتے تھی آ۔ ݙیکھ، اُتے گھن آ۔ اے اُتے گھن آ تاں۔ ظالم آ۔ ݙس، اے، اچھا، اے 10 روپے ہن تاں توں چا ونڄ، چلو۔ لڳے۔ جی ہاں، اے 10 روپے ہن۔ جی ہاں۔ کوڑا۔ توں ایہو جے گھن ویندا رہویں اڳے۔ جی ہاں۔ اے، کوڑا ہے توں، کوڑا۔ ݙو نہ، بخار تاں سہی، ہک منٹ۔ اے امی کٹیسی آ، اُݙے ننے وی پیا۔ ہک ہووے۔ اچھا، ہک کیوں ہووے؟ ابو، 10 روپے نہیں۔ ݙٹھے نہیں؟ وݙا۔ جی؟ وݙا۔ وݙے پیسے ہوون؟ جی۔ ظالم دا پتر آئے نہیں۔ اُتے آ۔ میرے آ۔ اے میکوں ݙے چا۔ ݙے چا، ݙے چا، میرے پتر توں۔ اُتے ݙے۔ ڳالھ سݨ تاں۔ اڄ علی خان، ڳالھ سݨ۔ ایݙو سامݨے تاں اے ݙسا، ہݨ توں میکوں ݙے چا، اڄ 10 روپے ودے کائنی، شام تک مل ویسن۔ ہیں؟ ہیں؟ ٹھیک۔ جی؟ ٻیا 1000 ہوئے۔ اوئے یار، 1000 والی کہاݨی تاں کائنی حالی تیݙی آئی۔ ہیں؟ ہک ٻیا، ہک ٻیا دی کہاݨی کائنی آئی۔ ہیں؟ کھڑ، کھڑ، کھڑ۔ ابو، اے تیرے ݙا دے حالی کائنی آئے حالی پیسے۔ ودے جو ہے، پچھے تیݙے توں نہیں بڑدے۔ میں ݙکھا، میں ݙکھا۔ اچھا، اے ݙسا، اے تیرے ݙا دے ہن سہی؟ جی ہاں۔ اے کائنی۔ توں وی نہ بندہ ہے۔ تیرے ݙا دے نہیں بݨدے۔ ہیں؟ کپڑے سنے کیتی ودے ہیں؟ جی ہاں۔ کیوں؟ ہیں؟ باش دا مطلب کیا ہے؟ جی ہاں۔ جی ہاں دا مطلب کیا ہے؟ ہیں؟ اچھا، اے ݙسا، اے جیڑھا کل ڈٹھیں، اے زخم ہن، نک پٹا تھیا کھڑے، اے زخم ہن، ہیں؟ کوڑا تھیا ودیں، گندا گندا لڳدا ودیں۔ ایݙو، ایݙو۔ ہیں؟ توں ݙس ہاں۔ تے تیکوں جو آکھیا میں کھیندے وچ نہ بھڄا کر۔ ٻال ٻئے بھڄدن، توں وی بھڄدیں۔ بھلا میݙے کولوں کھلے وی جھلے نے، ہیں؟ کل کھلے جھلیا نے میں کنے۔ یاد آندا پر؟ جی ہاں۔ میں بھلا نہ۔ ملا نہ سے۔ بھلا تھوڑی آتے۔ اڄ انہیں ٻالیں کوں کٹے بھی۔ او عائشہ تے بسمہ یا چاندو وی تھیں وت بھڄدے ودے ہن، کھیݙدے ودے ہن۔ او وت انہیں کوں کٹ چھوڑے بھی۔ تے کوئی، ہیں؟ کیوں؟ کیوں کٹے می؟ او کیوں کٹے می تاں؟ اے او بھڄدے دروندے ودے ہن تاں وت ڈھاویں نہ، وت میں زخم تھی ونڄے نا، جیویں تیرے نک تے تھیا کھڑا۔